و یگو وقت که شد بسه مار خبر کنه. خلاص شد؟ ما مزاحم شدم. خیر، خلاص شد. نه. دوستا سلام مونی بای. آره. سلام دوستای عزیز، خوبید؟ جورید؟ جامان شم خوبه؟ شکر که جورین، خدا کنه که جور صحتمند سر حال باشین. ما هم دو مزاحم شدم، نه بای؟ نه، مزاحم نشدیم، راهی بخیر. ما یک دم قرآن می‌خواندی، گفتم باش تو ما هم بایم بیخت بیشیم، دوستا رم در جریان بیلم. دیگه گفتم چون از خاطر که کسای زیادتر خاتونون که مثلا در سن سال از خود هست، نه بای؟ آره. سواد خواندو چیزا نداره، نه؟ آره. از ما سوال خلق شد که ما گفتم باش پرسان کنم. ده کجا یاد گرفتی خواندن شی ره؟ مسجد بود او وقتا، مکتب بود؟ نه، مسجد نبود، گاهی بود اندی ملای آخوندی بود دیگه. ولی نه، ده صنفی نبود، ملای آخوندی بود، تایستو زمستو جمع می‌کرد طالبا ره. در کجا که نوبت درس می‌داده؟ آره. تو آردیم قصه دیم، قرآن منتظر نمنه. کم کنی را دیم نقل. آره. اونجا جمع می‌کرد، ده تایستو که بود، دیگه گاه که بود، دلی نه دی چیز نبود که ده همیشه ده درس را یک نزه استوره دیگه. تایستو که بود، مالا ره پیش می‌کرد، برگو مرگو ره موبرد. اگه زمستو که می‌شد، موگفت اینال برو، ده مکتب برو. پنسره برو. منبر رفتین؟ منبرم نبود، او مجلا منبرم جور نکرد. توال مسجد جمع کرد. در کجا که مسجد بین، مثلا ده دیگه آغیل، ده دیگه قریه که هر کجا که مسجد بود، اونجا جمع کرد. نوبت ملا که مرفت، اونجا رایی می‌کرد. دور هم بوده ده. زمستو به او وقت آختان برف هم خوب قدر بوده. برف قدر بوده، آره. بجز قرآن خط هم خوانده می‌تونی بای؟ نه، نه، خط خوانده نمی‌تونم. مزی کی نمیشته دو نمیشت ماره. ملا موگفت که دخترو که نمیشته کنه و جادوگر میه، نه؟ خدای نه، نمیشته دو نمیشته. فقط بخوان. آره، بخوان. مو پنسره رو یاد گرفتم، از وقتی یعنی قرآن رو یاد گرفتم، من قرآن را خوب یاد گرفتم. مثلا یک بچه دیگر بود، از امزو قومای بود، او بیچاره که بود پنج کتاب، ما از وقتی قرآن رو که یاد گرفتم، از وقت پنج کتاب بردم. پنج کتاب را که مو بردم، هر چی که چیز می‌کرد، مو یاد گرفتن نمی‌تونستم. از وقت او ربزان نداشت، یعنی خسوری را که رفت. از وقت ما ورم گفتم تو ما را پنج کتاب یاد بدی، ما ور قرآن یاد می‌دادم. بیچاره مو رقمی قرآن خوب پخته یاد گرفتم. مقصد پنج کتاب را تا نام حق خواندم دیگه. از او پاس از وقت یک بن ملا داشتی و تو تا پاکستان رفت. گویی؟ آره، دیگه از او پاس دیگه مکتب نرفتم، من قرآن خوب یاد گرفتم. حال دیگه سواد خواندن نداری دیگه چیزا را؟ نه، خط مط خوانده نمی‌تونم. مقصد می قرآن را خوبم زبرزیشیم و دیگه چیزای شی. یگو خاطره جالب داری از دوره قرآن خواندن، پنسره، چیزای خو؟ یگو چو خورده‌ش از پیش آخوند؟ نه، از پیش آخوند مقصد چو نخوردم، ماتم قدر مارزی دبل دیم خواندو. یاد نمی‌گرفتی؟ آره. در خانه هم؟ در خانه بلدی پنسره را بلدی هم زبرزش که مار نشو می‌داد، نشو داد، نشو داد، یاد نگرفتم. مار همون بیگاه موت چپ کوی کرد، مقصد اونزو پاس یاد گرفتم. چپ کش دیگه. اونزو پاس یاد گرفتم، خوب شد. در خانه هم بودن نفر خندقشون به جز آخوند دیگه که قد کمک؟ آره، آتیم خدا بیامرز خوش می‌خوان، کاکا خیلایم بودک می‌خواندک دیگه. انو هر سه کاکایم بود. آتیم خوش خوب قرآن خوان بود، می‌خواندک. آتیم خوب تاییز می‌داد. ولی گو وقتا تاییز چه ساختن می‌داد دیگه. در خانه فقط دمو دوران تنها تو مرفت ده مسجد؟ یعنی دیگه خوار من مرفت، از من پاس او مرفت، دو مجلای ما مرفت، مو نمرفت، ما تنها مرفت. یگو جنگ منگی ده آن رای مسجد؟ آن رای مسجد داره جنگ مکدن دیگه، جنگ مکد، مور دخترو قدر تب مکد. شما تب مکد، شما وار تب مکد؟ نه، او مور تب مکد، مو که بود یک کم ذره میتر ناگوی بودی دیگه. او می‌زد، ترس می‌خوردی. یک دفعه دیگر رفتم در یک تینا آغیل مگه اونجا قبزار، ما رفتم، تنها بودم دیگه. مار بلده چیز خیلی رایی کرد. هم ده می‌خواندم رفتم. رفتم یک دانه خروی قشندوب داشت آغیل. امو که توپ کرد که این قدم قشو این زمینه جوریم کن. از او پاس دیگه او تنها نمورفتم که هر رقم می‌کرد، خدا بیامرز آبی ما، آجی ما که می‌گفت برو، ما زید نمی‌شد. هند می‌خواندو که بود، قاطی مرفت یگو غیتا که تنها دیگه مرفت، ما تنها مندم. یک دفعه اونو رقم خو مر قد قشو زد دیگه. گفت جنگ نکده. خورگون زیدنو داشته، حال که سگ داره هر کس پیش سگ داره، دو مجلا سگ داره. ما چه مرتضی کجا، یک مرتضی هم باید کوی کنم. صدا می‌خواد بشنوه. باید. مرتضی؟ آ مرتضی. چیز میگی؟ بیا مو یا امتحان داره. تو نمرتی. سلام. و علیکم سلام. مانده نباشین. خوبی، بخیری؟ خوبی، جان خوبه. قسیم؟ تو چطوری؟ میشه ما این کمی زودتر میشیم خوشپوست. انگشتر از او سعی کنه نه. بیرون کن. ولی دوستا سلام کنم. خب. دوستای عزیز سلام، خدا کنه جور باشین و صحتمند. دیگه ما در او خانه بودیم، هیچ خبر ندارم باشیم که ها بیم سر قرآن خواندو گیر کده، چیز گپ داره. ما گفتم باشه که امتحان بگیرم. خب. خوابه آمدم شیشتم. قصه یاردیم از این سو. اینا تو قصه بگو، قصه ما از آقای پرسان بودم. آقای عاجز بوده ده دوران ریزگی خو، بیچاره خور خوش بوده. آره. همه دوستای عزیز، آبی ما این از زمانی که یادم منده، همه دیگه چیزا رو خبر صد، مقصد دمی قرآن بسیار شوق و علاقه خاص داره، قرآن می‌خوانه. دیگه روزانه حداقل 1 ساعت، 1.5 ساعت وقت خوره در قرآن خواندو صرف منه، مخصوصا صبحگاهی. دیگه خوش به حال شی. خوش به حال شی. اوی در پاس هر قرآن خواندون خو دوستای عزیز رم دعا که تعدادش مریض داره، تعدادش مسافره، تعدادش مشکل داره، حاجت داره. شوم خود در نماز شو، نماز شو رو می‌خوانم، همه مسلمان ها رو، همه مسافر ها رو، چی از دوستای، د سرای، د خانه، بیخی دوانم. چیزی که مریض داره، خدا مریضی همه مسلمان ها رو شفای عاجل بیده، بیخی دوانم. خدا تو خیر بیده، خدا تو خدا ایمان بیده. مسلمان ها رو نگاه کنه، دوستا رو خدا نگاه کنه. الهی آمین. اینا گفت با یک شام بال میشه، گفت شام خط کمره خو پایین بخیال مونده جان. ها، شام ترکیه. نه، نمیشه. کلگی خو ما دیستی به جگگی خانه تنگه. ده ولی هم جگه خسته میشم دیگه. تو کجا شم؟ یک کمره. ما یک کمره رو ده یک چلونگیش میشیم. نه، میشه اوتر. خب. باید از ریزگی مرتضی بود که مرتضی رو هم رحیم کردین مجید یا نه؟ مرتضی رحیم کردش، تو رحیم. ما باید آسو قرآن یاد گرفتیم یا گیرو؟ حالا قرآن خواندون تو ده یادم نمنده که آسو یاد گرفته یا گیرو. مقصد که اینجا می‌خواندیم، ده خانه می‌آمدیم، ما خچی می‌خواندم، پختم کرد. آره. یعنی دخترو را هم رقم مچرگور ده مطب قرینت کی را، اما ایش سرنایش گرفته، لیلا را، آبه زیا را، صدیقه را، یا خو مطب نرفتم، ده خانه یاد گرفته. دیگه گلچهره را، کی مومنه را، یا رفتن ده مطب. مطب بود، آره. یعنی که میمد شی پرسان می‌کردم، قچی پخته می‌کردم و یاد می‌دادم. آره. گلپرین بیچاره خوب شده، زمستون اینجا ده آغیل پیش برهانی رایتی یا هم خوب شده. او پاکزای نل قد مانایش یاد گرفته. گلپری. مقصد ما مانایش یاد ندارم. خداییش خندور می‌خوانم، قرآن می‌خوانم، مانایش یاد ندارم. پارسال صابری پرسان کردم، گفتم آقای استاد مو کو قرآن می‌خوانی، مقصد این خوب زبردست سرم درک میشه، استاد شی، وقف شی، سجده شی، تمام شی، دیگه مانایش یاد ندارم. گفتش او پروا نداره، هیچ مشکل نداره. خب، معنای زو عربی فهمیدو خیلی سخته دیگه، او وقت کار داره و باید آدم نمشته دور که یاد می‌گرفتم، خوب یاد می‌گرفتم مقصد دیگه، یا حافظ را که می‌خواندم هم یاد می‌گرفتم. خدا قبول نه، خدا قبول نه، خدا قبول کنه. دیگه هر چند دیر یک قرآن ختم منی وای؟ اگر چیز کنم، شله نمی‌خوانم، اجازه نداره یک کار. ده ماه یک قرآن، ده روزه کو یک ماه دو قرآن ختم. خب، خدا قبول. روز دو جزء می‌خواندم. خدا قبول. روز دو جزء می‌خواندم. یعنی سالانه حداقل 10 دانه، 12 دانه قرآن ختم دیگه؟ نه، یک سال دم یک زمستو تایستون چی کو اگر ایلاد نداره، هم شاو کوتایه، هم خاوشیریه، کارم از تایستو داره. اگر هر کاریم شد که می‌خوانم، اگر نشد ده زمستو شش قرآن، هفت قرآن را ختم منم. ده 3 ماه. خدا قبول کنه. آره. خدا قبول کنه. یک 3 ماه زمستون نیست، نیزی پاس دیگه شرونم تا که خود روزه قدر چیز فرصت کدم قرآن بخوانه، نه دیگه کار نیه دیگه. ثوابش هم در روزه زیادتره. در روزه از کل زیادتره، نماز خواندو، قرآن خواندو. خب، خدا قبول کنه. خدا تر ایمان بیده، خدا الهی آمین. خدا عوض شی بیده تو را. خدا شما را عمر بیده، خدا بچکو را، دختران، مسافرای، همه مسلمان را خدا نگاه کنه. خدا الهی آمین. الهی آمین. مریضا را شفا بیده. سایلا، اگر چیزی گفتنی داری؟ نه دیگه، دوستا جور باشه. آبی جور باشه و مزاحم نشنی، بیشتر از وقت آبی نگیره. دوستای عزیز، بخیر و صحتمند باشین. یم بود یک کوتاه معلومات در مورد قرآن خواندن آبیم و سواد آبیم که چقدر سواد داشت. دیگه بلده شما دوستای عزیز، بلده شما نازنینات دعا و نیایش و آرزوی سلامتی داریم. آبیم همچنان. دیگه بخیر باشین. امی قسیم یک رقم مصروف بازیچه خید تورن هم. قسیم رم سوال کن تو چقدر. قسیم؟ دوستا سلام ننی بچه؟ بله، دوستا سلام نی؟ یک سلام کنم بله دوستا. سلام دوستای عزیز. از زکام مکام تو خوب شده؟ بازیچای تو چطور، از دیل تسته؟ خلاص دیگه ساعت تیر باشه. قد دوستان خداحافظی کو. قسیم؟ دوستا دیس تکان دیک دوستا. قسیم، بازیچایت کم نیه؟ نه. بسه؟ خب. سلام، خداحافظی قد دوستا. بابا، نداری چیز گفتنی؟ نه دیگه، دوستا رو خدا نگاه کنه. خدا در پناه و عصمت نگاه کنه دوستا رو دیگه. الهی آمین. دوستای عزیز، تشکر از اینکه وقت داشتین، بیننده یک از ویدیوهای دیگه از مو بودین. دیگه مو مزاحم شدی بخش آبیم. دیگه خدا کنه که مور ببخشه، هر دویشی هم قرآن شی هم خود آبیم. دیگه تا ویدیو و دیدار بعد، خدا یار و نگهدار. خدا یار نگهدار.